السلام عليڪم ناظرين، آئون مير حسن سولنگي، تان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ ۽ سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو، مھربانيون. رشيد احمد سولنگي جون ڊائبيٽي مارڪيٽ واري جون جيڪو ڪانٽيڪشن جو وڏو ٺيڪيدار به آهي، مولا خوش رکي ان کي ۽ مونکي انعام ڏني ۽ ملاکڙو آهي. هينئر ميران اسٽاپ تي هلي رهيو آهي، هي ٽيون ملاکڙو آهي. هڻنداسين ملاکڙي طرف. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو، مھربانيون. رشيد احمد سولنگي جون مھربانيون. کي چنبل واري يا اها هتي ڪهاڻي ڪونه هلندي ٺٽي ۾. هوشيار. دلچسپ مقابلو، مزي وارو مقابلو، ٽيڊي ٽيڊي شيدي ۽ مهر هوتي پوٽو ملهه مقابلو سخت، ڪي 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 ملهه ٿا هلن، هوشيار، زبردست مقابلو، هاء هاء ٽيڊي شيدي، هوشيار ٿي ٽيڊي، هوشيار مهر، مٿي چڙهيو ويٺو آهي مک مڇر کان ڀتو، ڪو به ڪتبو ڪونهي هن مک پڄيو هن مڇر، هاء هاء. سائين ذوالفقار شاهه کي کپي وائرو رش لڳي پئي آ هوشيار چيدي شيدي اڳي ئي ڪتي ننڍڙو به ايڏا سارا هاڻي هلندا ته ڪٿي ڏسبو هوشيار چيدي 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 شيدي ۽ مور اٿي پيٺو ابا مور ڇا ٿيو من ته پنهنجو ڪوشش ڪري رهيو آهي، ڏسو ته ڇا ٿو ٿئي. هوشيار، ابا بس بس بس، ابا ابا بس بس بس، سائين وري به هوشيار ڪيو، شيدي اٿي هليو، ڏسو ته شيدي ڇا ٿو ڪري. ۽ صاحب قانون ويٺو آ، سائين هميشه شيدين کان لارائيندو آ. هوشيار سائين انور شاهه، غفور ملاح، دلچسپ مقابلو ۽ رائب شيدي سائين اياز علي شاهه تي پڙاٻو ڏئي سائين لارايو شيدين کان ڪرسين تي ويٺو آ. ۽ هاڻي به ته منهنجو تمام پيارو ڀلو يار افضل آجاڻو پهتو ملاکڙي ۾ سندس قرب مهربانيون هوشيار انعام ڏيو غفور ملاح کي جي سائين انور شاهه جا لاهه ڪڍي ڇڏيا هيڏانهن نديم ۽ حاجي نديم ملاح علي بخش ملاح جو پٽ ۽ هيڏانهن حاجي هوٿي پوٽو ضلعو نواب شاهه ۽ ضلعي ٺٽي جو مقابلو هيڏانهن تمام ڀلا پهلوان آهن سهڻو سيد سائين عرفان علي شاهه ۽ صاحب خان لنڊ ضلعو نواب شاهه. هٿ پئجي آليا صاحب خان لنڊ ۽ سهڻو سيد سائين عرفان علي شاهه تمام ڀلو پهلوان ايوارڊي پهلوان لطيف قلندر تمام ڀلا ڀلا مقابلا ڏيکاريندو سهڻو سيد سائين عرفان شاهه اڄ زبردست هتي مقابلو لڳو پيو صاحب خان لنڊ سان ۽ مور تسترايو بيٺا آهن باقاعده هڪ ٻن کي تڪيو بيٺا آهن ڏسون ته ڪهڙو ٿو اڳيان تان ڪري. چارئي نظرون ۽ باقاعده هوش حواس سان وڙهن پيا. سهڻو سيد سائين عرفان شاهه باقاعده دماغ ۽ عقل سان مقابلو ڪندو ۽ ڏسون ته ڪهڙو ٿو اڳ ۾ داء ڪري. سائين پٽي ورتو هن جاٺي هڻڻ جي ڪوشش ڪئي، خالي ڪئي. زبردست مقابلو. رضا محمد جت ملاکڙي ۾ پهتو، سندس قرب، مهربانيون ۽ هٿ پئجي ويا. سائين عرفان شاهه ۽ صاحب خان لنڊ زبردست مقابلو، دلچسپ مقابلو، ٽن ٽناٽن مقابلو، لنڊ جا وارا سائين بچڻ جي ڪوشش ڪري رهيو آهي، زبردست مقابلو، اک کولي مل ڏسو ۽ ڪرسين تي ويهو، ڪرسين تي ننڍڙا ٻار لهن، وڏا ويهن، هوشيار. زبردست مقابلو، دلچسپ مقابلو، سيد ۽ لنڊ ٽن ٽناٽن مقابلو لڳو پيو آ، ملا ڪيئن مقابلو زبردست دلچسپ مقابلو، انعام جو ٽيڊي شيدي کي غفور ملا. زبردست زبردست مقابلو حاجي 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 سهڻو سيد عرفان علي شاهه 200 رپيا انعام ادا اسلم کٽيء جو ۽ ٻيا به رکندا ملن جي مني نوڪري مزوري سڀ ڪجهه اها آهي هٿ پئجي آليا عرفان علي شاهه باقاعدي گوڏا کوڙو وٽان پورو ته ڪي وٽان ڏسان ته ڪهڙو ٿو اڳ ۾ دانهن ڪري اڳيان هٿ ڪو ڦرملا دلچسپ مقابلو مزي وارو مقابلو باقاعدي ملو علي اسپورٽ ٽي وي تي ڏسندا توهان کي ڏاڍو مزو ايندو دلچسپ مقابلو. سيد ۽ لنڊ، لنڊ پهريون چڪر آيو اسان جي ضلعي ۾، سيد جو ڄڻ ضلعو پنهنجو ٺٽو ۽ نوابشاهه ضلعي جو اندريون ۽ ڏسي اهو زبردست مقابلو. بلڪل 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 محنت پنهنجن تنهنجو انعام حق هر ماڻهو کي ڏيڻ کپي. هوشيار زبردست مقابلو آ وهاڻ ملوڙو زبردست مقابلو ايوب خان گهمائي رهيو آ صاحب خان لنڊ صاحب بچڻ جي ڪوشش ڪري رهيو آ گهمي ويو هوشيار لنڊ لنڊ باقاعدي جذبي سان وڙهي لنڊ مختار شاهه جو 200 رپيا انعام آ، عرفان شاهه ۽ صاحب خان لنڊ تي 200 رپيا، اسلم کٽيء جو هوشيار، زبردست مقابلو، دلچسپ مقابلو، ٽن ٽناٽن مقابلو. سيد ۽ لنڊ هوشيار زبردست مقابلو مريو مريو لنڊ وڙهيو پيو آ مٿان دلچسپ مقابلو الله هاء هاء ڀلو ڀلو سيد مل سيد سيد ميو سيڙو پوء سيد. ٿي اهو حاجي وڏو پٽيل آهي. سائين عبدالله شاھ ملاکڙي پهتو آ سائين جي وڏيون مهربانيون ڪل مون کي جي انشاء الله آئون ايندو هون سائين جي جي وڏيون مهربانيون هوشيار ٿي هوشيار ٿي هوشيار پير جھڙي جھڙي پير ڪر پير ڪر ڪجھ ڪون ڪندو ني اهو خالي ڪر ٻچا خالي ڪر خالي ڪر خالي ڪر خالي ڪر هوشيار ٿي پڪو ڪرو دادي ڪهڙو پڪو دادي. هوشيار ادا پڪو دا ٿئي ڇا ڪندو ني سائين عرفان شاھ جو قدر ڪري دوستو سائين عرفان شاھ جو قدر ڪري هوشيار ٿي هوشيار ٿي يا الله منهنجي ٻچي جو خير ڪج هوشيار ٿي مري ويو مري ويو مري ويو اتي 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 مٿان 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 وٽ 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 مٿان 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 مري ويو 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 واه ري ملا واه. مٿي الا هيٺ ملا واه ري ندي ملا واه. دوستو ندي ملا جو قدر ڪيو هي اسان جو سمجهي ٻچو آ شاگرد آ اوهان جي پٽن جيترو آ. ٽريڪٽر ۽ عنايت خاصخيلي هوشيار چالاڪ ملهه تکو تمام ڀلو پهلوان عنايت خاصخيلي ۽ ٽريڪٽر. چار ايڪڙ چت. انعام ڏيو نديم ملاح کي جيڪو تمام ڀلو پهلوان آ هٿ پنهنجا ٽريڪٽر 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 باقاعده ٽريڪٽر وهي پيو اڄ ڪلاڪ ۾ 4 ايڪڙ چت ڪري ڇڏيندو اڄ جا پاڻ چت زبردست مقابلو ٽريڪٽر شيدي ۽ هوشيار عنايت خاصخيلي دلچسپ مقابلو مزي وارو مقابلو ماهرانه مقابلو سخت مقابلو ٽريڪٽر هاء اندريان ٻاهريان هل مس مس وڃي جان ڇڏايان. شيديء تون ائين ٿي رو جو واڳون به ڇڏائي آيو آهين. انائونسر ڪاڪا امين کي انعام موڪليو ۽ پنهنجو ڄاڻ نالو ڄاڻايو. هٿ پئجي ويا. پهلوان صدام ملاح، صدام شيدي. ڏسون ته ڇا ٿو ٿئي صدام شيدي. واه واه. هل سائين شيدي سائين وڏي بلا آهي ٻيو. وي ته خاصخيلي جا پٽ پر شيدي به شيدي خاصخيلي به خاصخيلي آ. هوشيار ٿي جي عنايت هوشيار. پوء ٿئي ته ڊائريڪٽ دبئي. دبئي موڪليس. بغير جهاز جي ٽڪيٽ جي دبئي. پوء ته کڻ پر ماء کي زمين ۾ ڪري هل سائين. وڏي ڳالهه آ. تاڙي لڳي تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. ڀاء اسلم کٽي جون مهربانيون جنهن مونکي گهرائي انعام ڏنو مهربانيون ڀاء اسلم کٽي جون ڀاء مهربانيون. مقابلو سخت بديع خان بهادر شورو ماري ويو پٺاڻ کي اڄ پاڪ ۽ پٺاڻ جوش ۾ آ. هتي گهڻي مان گهڻا دوست شريڪ ٿجا سائين. حق جي ڪار اڄ به دعا ڪر شورو ماريندوس. هوشيار خان بهادر شورو ۽ لالا حليم خان پٺاڻ ڪوئٽيا ۽ ضلعو ٺٽو، ٺٽو ۽ ڪوئٽيا جو مقابلو سنڌ ۽. ڀلو مقابلو زوراور مقابلو ٺٽي ضلعي جو مان شان ينگ پهلوان پاپولر پهلوان خان بهادر شورو نوجوان پهلوان خان بهادر شورو ۽ ڪوئٽيا جو پهلوان لالا حليم خان پٺاڻ تمام زبردست مقابلو آ تمام ڏسڻ وٽان ٻئي پهلوان سخت ڏاڍو گوڏي ۾ آيو آ خان بهادر شورو باقاعدي چالاڪي سان مقابلو ڪري رهيو آ ڪا به تڪڙ ناهي ڪري رهيو آ پٺاڻ به باقاعدي جوش سان وڙهي رهيو آ هوشيار لالا حليم خان پٺاڻ ۽ خان بهادر شورو کي هوشيار ٿي شورا. ها اچان پيو اچان پيو. ۽ جيڪو به شوري تي بل رکي غلام نبي شيدي ميدان تي موجود آ اچي پيو ان کي ڏي پئسا ۽ بل انهن جو حق آ شورو باغ آ جي اسان جي ضلعي جو پاپولر ينگ نوجوان پهلوان آ هوشيار. ها جي هن جي مهل ته دلچسپ مقابلو مزي وارو مقابلو ۽ عيسيٰ وٺو به اچي ميدان تي يوسف شيدي دلچسپ مقابلو هوشيار ۽ انعام سر جو به انعام حق ۽ ملن کي به کپي ته انعام سر کي صحيح معنيٰ ۾ انعام ڏين هتان هٿ مان هليو وڃن اها ناانصافي آهي هوشيار. هوشيار لالا حليم خان پٺاڻ لالا حليم خان پٺاڻ ۽ اسان جي ضلعي جو پاپولر مزاحيه ڪردار نوجوان پهلوان دلچسپ پهلوان اڄ کائيندو دعا ڪري اڄ به ٽيون ڏينهن به نه بک مري هوشيار هوشيار هاء هاء لالا حليم خان پٺاڻ تنهنجي ملو. دلچسپ مقابلو آ منهنجي سائين عرفان شاهه کي اپيل ته مونکي ور لاوڊ جو ڪلو ڏئي وڃي ٻڌ نه لاوڊ جو ڪلو ڏيندا وڃو آئون نه چان 200 روپيا راڻو پاتڻي بل ٿي ويو 1200 روپيا ۽ 200 رپيا ادا اسلم کٽيء جا بل ٿي ويو 1400 رپيا ينگ پهلوان نوجوان پهلوان خان بهادر شورو ۽ لالا حليم خان پٺاڻ تي اسلم کٽيء جا 200 رپيا سائين اياز شاهه تي ۽ راهب شيديء تي باقاعده بل انعام ملن جو حق اگر جنهن وٽ آهي ته اهي ملن تي حق انهن جو بل رکو ڇو ته مل اوهان جا قومين اوهان سنڌي قوم جا ملن ٻين جا ناهن هوشيار خان بهادر شورا هوشيار شورا. دلچسپ مقابلو مزي وارو مقابلو. سالو شاهه وارو دلچسپ مقابلو لڳو پيو آهي مزي وارو مقابلو لڳو پيو آهي عيسيٰ اٺو اهي باقاعدي عيسيٰ اٺو. سيٺ آصف ميمڻ جا 200 روپيا هن ملايا ڪهڙي جا ادا آصف سان گڏ جيڪو ملايا اچو 200 روپيا تمام ڀلجي ويا آهيون نالي مان معاف ڪجا اسان کي 1900 روپيا انعام ٿي وئي خان بهادر شورو ۽ لالا حليم خان پٺاڻ تي تمام زبردست مقابلو لڳو پيو هوشيار شيدي هوشيار شيدي اوٺا هوشيار اوٺا ڳوٺ ۾ وڙهيو پيو هئي شيدي به شيدي آ اوٺو به اوٺو آ. هوشيار ٿي عيسيٰ اوٺو تمام ڀلو پهلوان آ ۽ تمام مزي وارو پهلوان آ سٺو وڙهيو پئي پر سالو شاهه ۾ پرسال هن جي ويچاري جو گوڏو ٽٽ ٽڪ بس صفا ڪانو وارو. راڻي پاتڻي جو 200 روپيا بل. هي سئو ڪنهن جو ڏنو؟ يار محمد ڪلهوڙي جو 100 روپيا. هاڻي ٿي ويو 2000 روپيا خان مان شوري تي. پورا 2000. پورو بل ٿي ويو 2000 مٿو ۽ ٻيو اڃا کلو ٿيندو. تاڙي وڄي هن جوڙي جي. پهلو مقابلو شورو. ڀلي جوڙي هوشيار ٿي شورا، هوشيار ٿي شورا، تون اسان جو ناز پهلوان آهين ناز. هتي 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 متان هڻيس متان هڻيس متان هڻيس الله. تاڙي لڳي لالي جي. هلي هاڻي ميدان تي اچي غلام نبي شيدي. اياز شاهه اچي ميدان تي ۽ راهب شيدي اچي ميدان تي هيڏانهن غلام نبي شيدي ۽ راهب ٽڳڻ ميدان تي اچن. سان نوازيندو آ ۽ هيڏانهن راڻا پاتڻي مهرباني جو 200 روپيه شورو جي مٿاران ۽ 200 منهنجي ۽ ٽيڪٽر شيدي جي مٿاران الله ڪندو آباد گلي گلزار هوندو راڻا خان پاتڻي ۽ ڀائي خان جوکيو. هتي ماڻهو ۾ ڪنهن جي تعريف ٿا ڪريون نه پوء سوا سو روپيا لوٽ. پهلوان اياز علي شاهه ۽ پهلوان راهب شيدي مل پهرين مقابلو سخت لڳو پيو آ ڀلي جوڙي ٻئي نمبر آ بهترين پهلوانن هاڻي ڏسو ته ڪهڙو پهلوان جيڪو سرسي حاصل ڪندو مل پهرين پهرين مقابلو سخت سڀاڻي اتي هوندو آخري ملاکڙو. هيلا مهربانيون گلزار ملاح. ستار ملاح آصف ميمڻ ستار ملاح جون مهربانيون. هوشياري سيد اياز علي شاهه ۽ پهلوان راهب شيدي مل پهرين مقابلو سخت لڳو پيو. هاڻي ڏسون ته ڪهڙو پهلوان خوش نصيب آهي جيڪو سرسياست جنهن امين. پهلوان شيدي ۽ پهلوان ڀلي جوڙي لالي واري سيد سيد دوستو قدر مرچ دا مرچا وا هلو پهلوان سجاول ضلعي جو. هوشيار هٿ پنهنجي آ سهڻو سيد انور شاهه غفور ملاح ۽ انعام ڏيو سائين اياز شاهه کي انعام ڏيو هوشيار ۽ لالا عليم خان پٺاڻ کي انعام ڏيو دلچسپ مقابلو غفور ملاح سائين انور شاهه با قاعدي جذباتي آ با قاعدي من بلٽن ۾ ٿي باهه لڳي سائين سائين کي آء آء بوس بوس بس ابا اڳ ۾ عين ۾ رتي ڪونهي آء آء مزا پيو وٺي. پر سائين انعام نٿو وٺي يا انعام اچ ڪو تو ڌڳو به آيو يا. هلي بابا سائين معاف ڪر هلڻ سڪي قبر ۾ هاڻ. ڀلا پهلوانن جن جو ڪو به مثال نٿو ملي. ۽ راهب خان تڳڙ ضلعو مٽياريون ۽ ضلعي نواب شاهه جو مقابلو آ ڀٽ شاهه هوشيار دلچسپ مقابلو آ انعام ڏيو سائين انور شاهه کي. هن جهان ۾ به هن جهان ۾ سائين مولائي سائين جي اوهان کي پارت. مل حساب سان ڪونه ڪبي آ. نه مل ميدان تي. هوشيار ٽريڪٽر ٽريڪٽر puncture tractor. Puncture tractor. جيڪا زبردست پهلوانن جيڪا الا ڇاڙ کان 5 ڪلو ته کير ٿا پيئن ٽيم تي هوشيار tractor tractor puncture tractor puncture tractor نه ڪنڊو نه ڪاٺي ڪلي لڳل ۽ جان محمد بلوچ کي سڄي ٻائي ۾ 30 رپيا انعام مليا. ههڙا پهلوان باقاعدي 5 ڪلو رڳو کير ٿا پيئن هڪڙي ٽيم تي. مل وڃن ڪيڏانهن ويچارا. هوشيار. ٽريڪٽر ٽريڪٽر الله ادا بس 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 ادا اٿيو اٿيو ادا بس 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 اي بس ٽريڪٽر اي هو هو. بس ٽريڪٽر ادا او ٽريڪٽر ادا ڇڏي به نه ڇا. ڇڏي وري پنهنجو آ. ٽيڊي به رهيو پيو ملن کي هلائيندا هلو رڳو هوشيار ابا سدا به ڇا لاء انعام ڪو ٿو وٺي ادا ٻه ملٽ ويو هلائيندا هلو ملن کي غلام نبي شيدي ۽ دوست علي ملاح مل اڳي مقابلو سخت عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان نچندڙ ٽپندڙ ڪڏندڙ پهلوان غلام نبي شيدي ۽ دوست علي ملاح مل اڳي مقابلو سخت هوڏانهن سائين عرفان شاهه ۽ صاحب خان لنڊ 200 رپيا انعام آهن انهن تي هوشيار ۽ ٻين کي انعام ڏيو. 200 رپيا انعام آهي مجاهد شاهه جو هوشيار زبردست مقابلو دلچسپ مقابلو مزي وارو مقابلو غلام نبي شيدي ۽ دوست علي ملاح باقاعدي عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان نچندل هينڊيڪيٽ ڏيندڙ پهلوان غلام نبي شيدي ۽ ملاح باقاعدي ڀلو پهلوان آ مزي وارو پهلوان آ دوست علي گهمائي رهيو شيديء کي شيدي به شيديء. هوشيار شيدي غلام نبي شيدي هوشيار شيدي زبردست مقابلو انعام جو جان محمد بلوچ کي باقاعدي يڪ پهلوان انعام ۽ ان ملن جا حق آ جيڪا 5 ڪلو رڳو کير ٿا پيئن هوشيار شيدي هوشيار ملاح ملاح ۽ شيدي ٻئي هڪڙو قد تاڙي تاڙي تاڙي. دوستو اهو پهلوان عرفان شاهه ڀلو پهلوان آهي نه مل ڏسو سيو عرفان شاهه جي. تو جان ڇر پهلوان هوشياري پهلوان عرفان شاهه پهلوان صاحب ڏنو لنڊ مل. هيڙ هي مولا تنهنجا رنگ. هيڙ هيڙ دوستو علي اسپورٽ مڪلي ٽي وي هوشيارو. سيد تنهنجا وارا هيڙ سيد تنهنجا وارا يا تنهنجو لنڊو بچڻ هوشياري سيد هوشيار ٿي هوشياري سيد سيد جاٺا سيد جاٺا هي اعليٰ ذات سهڻو سيد عرفان شاهه واڙ عرفان شاهه جاٺو واه واه عرفان شاهه تاڙي تاڙي واه ڙي واه واه ڙي سيد واه.